أرأست زينة علم لكم عرفوا نفرت شفتوا أبو تاريخ أفريقيا زعبي بروجكت مسألة المعاد آبشين كله قدم هاي منيستر دكتور أبي أحمد قلتو منكس فيدرال زلق سلام لمعاتن كل التقرين مغطال زوصدو قرات إنها تلون وزاب قاعزي حقا وجود لنا برحوحات نأكو علامة خمسة تقام اللو بومنبر تقراي ديمقراطية بارتي دكتور أرقاو برهقليزو كاب وطاي أمريكان إيرانن كوينات دون مبال أبزا خلانسي من النهبز سلام دعنا هبليكم يتمسيوز خبركم تملكتنا ساعة حد خوينو مقد زينا جمير لو مقد زينا أنا مرحونا زريت بريو حبيركم كتانيحي فلما حدثت زيناتات علم لخا معرفون فرتي بيشوفتو أبي تاريخ أفريقيا تزعبي بروجكت مسارة لمعات أبيشين يخبلو قدم منيستر دكتور أبي أحمد قليزوم علم لخا معرفون فرتي بيشوفتو أبي تاريخ أفريقيا تزعبي بروجكت مسارة لمعات أبيشين يخبلو قدم منيستر أبي أحمد تزاريبوم زي بروجكت نتزازم مع بعمد حدا 210 مليون من قدنياتات كتاناقد كم زخلون قليزوم مزامت بروجكت نيتيبيا خاب عالم أبي قدام طريقة أبيش نختسلف زخلا مخانو قليزوم يوم نزيون ليتن كثرن كي تغارتا أبي مهنات يركب لهم كمشن هاجرا وزتا إثيوبيا أبي كل الأوروميا تعاطي من قصاصو مزنبرنا مرا سلام بمقبلنا محبرسة مستتنبرون أكلات يزتلهم وانا كومشنر بروفيسور مسفن رأي أت كومشنة مدرخ زتا زسنادة عطوقات نسلام بوتا بمهابن حتوتات مادة اليوم نهاجرا وكومشن زتا مركب دلوات بمخانو ميلو إثيوبيان بحبار ترخيبهم بزتا لعلنا حساب انترقاقت أزبلت أمن قد خمسو خانوون تزاريبهم زوم حيلتاتنا حساب قدامنات بمهاب أجندوهم نمكفال بمركبهم دما مسكينهم እቲ ኮሚሽን ኣብ ከይዲ ዘተ ኣብ ካልኦት ከባቢታት ተዓጢቖም ዝንቀሳቐሱ ኣካላት ንምዕቃፍ ዝገብሮ ዘሎ ጻዕሪ ኣሕይሉ ከም ዝቕጽል ኣረጋጊጾም መንግስቲ ፌደራል ዘላቂ ሰላምን ልምዓትን ክልል ትግራይ ንምቕጻል ዝወሰዶ ቆራጽነት ህልውንኡ ዘብቅዕ ዘይሕጋዊ ጉጅለ ነበር ህወሓት ንእኩይ ዕላማ ከም ዝተጠቐመሉ ኣቦ ወንበር ትግራይ ዲሞክራሲያዊ ፓርቲ دكتور أرقاو برها قليزوم أب وانا خونتات بزملكات مسكلقالو زينا إثيوبيا تاني حسقبرو أب ومنبر تقراي ديمقراطية بارتي دكتور أرقاو برها خمس بلوو منقس فيدرال أب صباح سممع سلام بريتوريا قزاو محدار كل التقراي بمتياش سباو دقافن داقما يهنزاتن مقلت أفلعو البجات بممداب الناس رح تاني حيوم يخون مبارت دالاي خوينات زيحقاو قجل نبر حوحات ولا سممع سلام بريتوريا انتفرما حرقنيان زيحقاون وتهدراو عاق منها ناس خمس غطالة تزاريبهم تعرضات هنس زلاق سلام لمعاتن منجست فيدرال نخي عقوتو وتتنفنيا جوجلا سرحت متعنق أفتر قامنا سرحة خمزر كبر اليوم تجوجلا من أسي كل التجراي قدروا تهدروا قفان من الملان بمفتام سقات مخنز ألالو خمس جبرون حبيرهم تنفنيا جوجلا نبر حو حسم مع سلام بريتوريان هنس زلاق سلام لمعاتن هزب كل التجراي هذا كنت متقام عارسون مودابن يتفقت علامون معواتن كم استطعمل قديتهم أما راحت جلون بمسارات كاب دقاو صلايز وهاوم تزاز هزانات كاب ولدهم بممنت قالون حادش حيل وديبهم نابداق ما يكونات متاو سحوت سلحيت ناتختلو خم دركبو بريهم حزبي اتخللون دقو كاب وتهدراوي قفان مدحان كاب تخلل وزعين ابزركبو خبابتاتن وزع هاجرن بمستاد زي حقاو صراحه زي حقاو جلنا تقامو خم دركبو حبيرهم بتي جوجلا تسفاز قرطو نبر عطوقاتون كابت خلل لا يقوم بموطانه جوجلا بعدق مقلاس كم جمروا رديوم امرار حات زي حقا جوجلا بسمع سلام بريتوريا استطايش غزيو من محدار تخلل بمفراس غونص اذا صعب منقدي الناس عم يميلام ابا وشت هاجرن وصان زنبرو تولت كلل تግራይ ካልኦት ኢትዮጵያውያንን ዓለም ለኸ ማሕበረሰብን زي حقاو منقسقاسه تصنفኛ جوجلا አጥቢቆም ክኹኑን ወኸም ዝግባውን ተዛሪቦም زين عرفتي دمصاوي سماهين بلو كابز عالم بموت تفليو دمصاوي سماهين بلو سمي بالاغرو بزغاطمو حمام حاجز حكمنا تجبرلو دحر مصناح لومي كابز عالم بموت تفليلهم دمصاوي سماهين بلو استفلالي بهلاون كالو تحستوتاتن زلوم سرحت موسيقى ابركيتيوم
ድምፃዊ ሰማሃይን በለው በዓል ሓዳርን አቦ 4 ቆልዑትን ከም ዝነበረ ፋና ዲጂታል ካብ ስድሩ ዝረኸቡ ሓበሬታ ይረድእ ኮርፖሬሽን ብሮድካስቲንግ ኢትዮጵያውን ንስድሩ መሓዝቱን መላእ ቤተሰቡን ጽንዓት ይምና زينكم أبا مكتال تركبوا بزرزر نابس حرنا يوم قدرات كان حلف بروجكت هنت عالم لخ معرفة نفرتي بشوفتو إثيوبيا أنت راح زي كونوس أفريقيان مثل لما مسرحان كم زغلوز ترى اللي يقبلوا قدماء منيستر أبي أحمد قال يتقام كيد هنت بروجكت بزملكتون قدماء منيستر دكتور أبي أحمد مثل علوة مرر حسرح من قصب مخان عودة تسالي تقام يوم نزبس أبا اسمها برهانو والبرهان قرماي ኣብ ታሪክ ኣፍሪካ ተዛዕበየ መሰረተ ልምዓት ኣቪዬሽን ዝኾነ መንገዲ ኣየር ቢሾፍቱ እንትዛዘም ኣብ ዓመት 110 ሚልዮን ዜጋታት ኣቕሚ ምትእንጋድ ክህልው እዩ እዚ እውን ኢትዮጵያ ኣብ ዓለም ቀዳሞት ካብ ዝኾኑ ማእኸላት ኣቪዬሽን ዘስርዓ እንትኾን እቲ ፕሮጀክት ጋህድን ምግባሩን እምኒ ኩርናዕ ካብ ዝተቐመጡሉ እዋናት ሒዙ ቀትርን ለይትን ብቁርፀኝነት እናተሃነፀ ይርከብ ከይዲ ህንፀት ፕሮጀክት መዕርፎ ነፈርቲ ቢሾፍቱ ብዝምልከት ቀዳማይ ሚኒስተር ዶክተር ኣብይ ኣሕመድ ምስ ካልኦት ላዕሎት ኣመራርሓ ስራሕ መንግስቲ ዑደት ኣሳሊጦም እዮም እቲ ህንፀት እንከይተቆራረፀ ኣብ ዝተተሓዘሉ እዋን زمون ببي 10 معلتي كساب 7 مليون لتر نዳዲ يقرب እዩ እቲ ፕሮጀክት ብስተገበረሉ ሓገዝን ብስተመደበሉ ሃብት ህንፀቱን ኣብ አፍሪካ ቀዳማይ ምኾኑ ቀዳማይ ሚኒስተር ዶክተር አብይ አህመድ አልዕሎም እዮም አሁን የምንገኘው የቢሾፍቱ አዲሱ ኤርፖርት ወይም በኢትዮጵያ ታሪክ ትልቁ ፕሮጀክት ወይም በአፍሪካ ታሪክ አንድ حزي أبيشوفتو حرش مجدي يرينا نركب أب تاريخ إثيوبيا عبي بروجكت أب تاريخ أفريقيا قدامي بروجكت بدرجون بزفصل خافتي بزنك أساسو ماشينري قدامي زبال بروجكتيو ن بروجكت مجدي ير مسكالو تامرار حتات نمرأي زمسانا لوك عندي مخنيات حسب تي سراح تراي يقول سلازي كونم سب أب أمرار ح بروجكت سجم سلازلو نمكت تالينا مزينا لومي أبزي بوتا سراح لعلش منتشح سراحتنياتات اللو كاب 3,800 كساب 4,000 زخونو ماشينريتات مكاين انكساقسيوم نتو مكاين ون أما عالتي لعل 650 لترو ندادي نمقبو منام أبا 10 معالتي دمام 6.5 كساب 6.7 مليون لترو ندادي نزي بوتات راي قربيو مالتيوم نزي كله سراح نم محدار السرار حيد الليو كاب situation room بقت تاب درون حد من قصاصنتهم مكاين كوزصر يقبرلهم يوم እቲ ፕሮጀክት خبر ኢትዮጵያን ክብ ንኽብል ዘኽእል እንትኾን ኣፍሪካውያንን ዘነቃቃሕ ፕሮጀክት ብዛዕባ ምዃኑ ቀዳማይ ሚኒስተር ዶክተር አብይ አህመድ አልዕሎም እዮም ይህ የቢሾፍቱ ኤርፖርት ስራ በጣም ግዙፍ ነው ለኢትዮጵያውያን ትልቅ ክብር ነው ብዙዎች አትችሉም ገንዘቡም አይገኝም ስራሕ ፕሮጀክት መገዲ ኣየር ቢሾፍቱ ብጣዕሚ ዓብዩ ንኢትዮጵያውያን ዓብይ ክብሪ እዩ ብዙሓት ኣይትኽእሉን ገንዘብ እውን ኣይትረኽቡን ነቲ ስራሕ ምምራሕ ኣይትኽእሉን ነዚ ዝኣክል ዓብይ ነገር ንምንታይ ተሓስቡ ዝብል ኣረኣእያ ዘለዎ ሓሳብ እንትህቡ ይስማዕ እዩ ሓቆም እዮም ብናቶም ኣረኣእያ ኣይግባአናን እዩ ንሕና ግና ንኽእሊና ይግባአና እዩ ዝምጥነና ዓብይ ነገር እዩ ንብሊና ዘለና መን ከም ዝስዕር እቲ እዋን ምስ በፅሐ ክንርኢና ነዚ መገዲ ኣየር ቅድሚ ሕዚ ከም ዝነበረ ዓይነት ፕሮጀክት ኣይኮነን ብዝለዓለ ክትትል ዝምራሕ እዩ ኣብ ዝበልናሉ ግዜ ክንወዲ ኢና ኢትዮጵያ ጥራይ ኣይኮነትን ኣፍሪካ ምትላምን ምስራሕ ከም እትኽእል ንዓለም እንርእየሉ
ንኣፍሪካ ነነቃቅሐሉ ዓብይ ስራሕ እዩ እቲ ፕሮጀክት ምስሊ ኢትዮጵያን ዝቕይር ንወለዶ ሳገር ዓብይ ኣሰር ዝተቐመጠሉ ኣብነታዊ ፕሮጀክት እዩ ብምዃኑ እውን ኢትዮጵያውያን ካብ ባዕሎም ሓሊፎም ኩርዓት ኣፍሪካውያን ንምዃን ዘብቅዐ ፕሮጀክት እዩ ለመላው ኢትዮጵያ ህዝብ ማብሰር መናገር የምፈልገው ነገር ለልጆቻችን የሚተርፍ የሚያልፍ ትልቅ መሰረት እዚህ ቦታ እያስቀመጥን ነው ንመላ ህዝቢ ኢትዮጵያ ክሕልፎን ከብስሮን ዝደልዮ ነገር ንደቅና ዝተርፍ ዝሓልፍ ዓብይ መሰረት ኣብዚ ቦታ እናቐመጥና ያን ከም ዝኾነ እዩ እዚ ምስሊ ኢትዮጵያ ዝቕይር እዩ እዚ ስራሕ ዘመሉ እዋን ጂዲፒ ኢትዮጵያ ዝለዓለ ክኸውን እዩ ዝለዓለ ግልጋሎት ኢንዳስትሪ ክህሊ እዩ ኣብ ቱሪዝም ንሰርሖ ስራሕ ከዓቢ እዩ ኣብ ሎሚ ኮይኑ ንልዕሊ 8000 ሰባት ዕድል ስራሕ ዝፈጠረ እዚ ስራሕ ኣብ ዝዛዘመሉ እዋን ብርክት ንዝበሉ ኢትዮጵያውያን ተረባሕቲ ክገብር እዩ ከምዚ ዝኣመሰለ ዓብይ ነገር ምሕሳብ ዓቢና ምጅማር ብቕልጡፍን ብፅሬትን ምውዳእ ከም ሓዱሽ ኣብ ኢትዮጵያ ንጅምር ኢና ዘለና ነዚ ብምርግጋጽ ብልጽግና ኢትዮጵያ ጋህዲ ምግባር ኣድላዩ እዩ ንኢትዮጵያውያን ዝምጥን ፕሮጀክት ምዃኑ ዘልዓሉ እቶም ቀዳማይ ሚኒስተር ህንፀት ዓለም ለኸ መዕርፎ ነፈርቲ ቢሾፍቱ 12 ቢልዮን ዶላር ዝሓትት እንትኾን ኢትዮጵያውያን ካብ ዘጀመርዎ ፕሮጀክት ብስራት ጉባ ሓደ እዩ بقدماء منستر أبي أحمد تبق صوص تجمر مرها قبر حمله أثر حلوة خبابي مسمع بالغوت أبازت حزيوم السنة تكبر بدوب كي تعجتن قرباب تهجرات فلستات بمكففال مراحل دبلوماس حمله أثر إثيوبيا نخد كون أخي الوايم فما سايلو أودي تقول له ذهب أسيم سماي أب حاجة يزرح أوزناب نمملاس بدبنا تشفنن فلما يكافح كراماتنا مريتن تورد أب مدري إثيوبيا تاريخ صعب صنيحيو زي نشوعات عامتات زتحتم تاريخ تفترو محب حبت راح زيكونس أرما صنعات حادنة إثيوبيا خوينو كبيلو زتمسكب أيو إثيوبيا قدمون انتخونه بلملمنتان ببزحي دني تفلت زنبرتكو انتخونت أبس حلف 10 عامتات استرأي علم لخا مسبع خباب أير مجفجاف دنن مشرشار حمدن نزنبرا لعور قزتا نخهاسس غيرهم يوم أب كلتشحن 11 عام تمرت بقدماء منستر أبي أحمد استجمره مرحا قبر حمراوي أسر نزي أبي إثيوبيا زلو سقات نبعدل نمغيار زتحانز استراتيجي تسفى ذهب أيو بزون حملاوي أسر استفلالي وفر متكال فلسخوينو ولدو بأكال زساقرلو علم بسن خباب أير نقص علي زقات ما سقات مرعي انت سقما بسلت مريحنتن كألتن إثيوبياويان نخت استوعل زتقددت اللو زيت حبرتيو يا إثيوبيان የወደፊት እጣ ፈንታ የልጆቻችን የኑሮ ዕጻ ኢትዮጵያ አነባብራ ደቅናታይ ክመስላለዎ ዝብል ንውስነሉ እዩ ደቅናታይ ዓይነት ሜላ ናብራ ክኽተላለዎም ዝብል بحزيو نقرصلو أنفت نقمطلون نجمارو مسارت ننبرلو እዩ ካብ ቆልዓ ክሳብ ፈላጥ ተሳተፈሉ መድረኽ ብሄራዊ ሓድነት ዝኾነ ሓምለዋይ ኣሰር ጽንዓት ዕላማ ኢትዮጵያውያንን ሓይሊ ምስራሕ ተኣምርን ንዓለም ዘመስከረ እዩ ካብ ዝለምለመ ጎበታት ክሳብ ዝመልአ መዋህለሊ እኽሊ ዝንገር ዝጉዕዞ ልክዒቱ ብዝተኳዕቱ ጎዳጉድ ጥራሕ ዘይኮነስ ብዝተመለሰ ጸጋ ተፈጥሮን ብልምላመ ብዝተቀየረ ጸጋውን እዩ እቲ መርሃ ግብሪ ሓለዋ ከባቢ ምስ ዕቤት ቁጠባ ዘረኸበ እዩ ሎሚ ዝትከሉ ፈልስታት ከባቢ ኣየር ካብ ምዕራይ ብዝሓለፈ ንምግብነት ዝውዕሉ ፈልስታትውን ዝሓዙ ብምዃኖም ውሻጣ ሓረስታይ እናመልኡ ውሕስና ምግቢ ሃገር ዘረጋገጹ ኮይኖም እዮም እኛ እንዲየቀለለብን እንደዋዛ የምናየው ጉዳይ ብዙዎች ቢፈልጉም አይችሉት نحنا كم زي أقللنا كم وازن ريو قداي بزحات تدليون أي خلون ببخبابيو متكال سرحنا يو سنابون صبقيو نمقبيز طعمنا نعداقا زقربو سئنا السرح زنكيون بغد تامسيوت ناركب زلوهم قداي سلزخونو تزي سريحنا تزي تحبابينا زغير حاقر سلزيلا مسرحنا عبزناب دوم بالنا دحشت حاقرنا مفتار بمقانو نقعدس بلكم እዚ ስራሕ ኣብ ውሽጢ ዓዲ ጥራሕ ጠጠው ይበለን ኢትዮጵያ ቃላብ ተግባር ትርጉም ሃገር ምዃናና ዓለም ርኢያ እያ እዚ ሰናይ ተግባር ብዶብ ከይተዓገተ ከም ጅቡቲ ኬንያ ደቡብ ሱዳን ሶማሊያ ዝበላ ጎረባብቲ ሃገራት ፈልስታት ብምክፍፋል መራሒት ዲፕሎማሲ ሓምለዋይ ኣሰር ንኽትከውን ኣኽኢልዋ እዩ ሕዚ ኢትዮጵያ ጠመታ ኣብ ምትካል ጥራሕ ዘይኮነስ ተኺልካ ኣብ ምጽዳውን እዩ በቴክኖሎጂ ዝተሓገዘ ክትትልን ስምዒት ህዝቢ ሓምለዋይ ኣሰር ካብ ወፍሪ ናብ ዕለታዊ ባህልን መንነትን ቀይርዎ እዩ ሎሚ ሕድሕድ ዘጋ ዝኹዓቶ ጉድጓድ ምልኣት ተስፋ እዩ ሕድሕድ ዝተተኸለ ፈልሲ ድማ ትንፋስ ህይወት ጽባሕ ኮይኑ ኣሎ ሓምለዋይ ኣሰር እውን ንጽባሕ ኢትዮጵያ ዝተበርከተ ድሙቕ ታሪኽ ንወለዶ ዝጽሓፍ ልዑል ሃገራዊ ታሪኽ እዩ
سئنات أفدق بحر إثيوبيا قداي قطبان جيوبوليتيكان طرح زيكوناس محبراوي هيوت ولدو زقاوس ميستر دحنت هاجر نمرببات سللا وصاي حليفو ذهبن مرير سبرات تاريخ مخانو تغليطوم إثيوبيا زلوا قطر بزح حزبن عميو عقمي قطبان سلتاو قدا بمتقام ناي تمالي قسلي ناب عبي ممهراينات موساد يقباب زبل كمستلعلت ونز ذكريوم أفدق بحري أب سلماون زلاقن منقدي داقم مخباران مس عالم الرخابات ونعمنات ولدون زي الوط ناي صباح اليوم هيلن تسفايز السنادتو صبصب ጌታቸው አለሙ ኢትዮጵያ ሎምጉን ድሌት አፍደገ ባህሪያ ከማህደር ትውስታ አውጽቶን ካብስልጣና አክሱማት ሒዙ ክሳብ ቀረባዋን ንግስተ ባህሪ ዝነበረት ጥንታዊት ሃገር ብሰንኪስ ተሰርሐላ ሽርሒ ሎሚ ኣብ ዓለም አፍደገ ባህሪ ከመንጎ ዘይብላን ሃገራት ተረቋሒት ኮይናላ ቅድም 35 ዓመታት ግን ታሪኽ ካልእ መልክዕ ነይርዎም ዓሰብ ንኢትዮጵያ ንክራይ ወደብ ትደራደረሉ ምድረ ባዕዲ ዘይኮነስ ወናኒቱ ዝነበረትን መግለጺ ህልውና ነይሩ ቅድም 13 ዓመታት ዘውፀረ ቁስሊ ስእነት አፍደገ ባህሪ ሎሚ ንሕድሕድ ኢትዮጵያዊ ስብራትዩ እቲ ጉዳይ ኣብ ካርታ ካብ ዝሰፈረ መስመር የብስ ብተወሳኺ ኣብቲ እዋን ገማግም ባህሪ ይሕልውን ዝነበሩን ሰሙያ ባህርን ዘይሓዊ በሰላም ገዲፉ ሓሊፉ እኔ በ1961 የኢትዮጵያ ባህር ኃይልን ተቀላቀልኩ أنا بشحن 1961 عامة مرات ناب حيل بحر إثيوبيا تتصنبركو كاب تتصنبركو لوان جميرو أبستفلالوي كورستات كاب مفلاي وزعي مولي جزي أم مركباتي سريحة إذن مراخب سرحن حدن كندن كاب راسي كاسا كساب راسي دوميرا طرف إثيوبيا باترول مقبار زيد ليت من كساسات مكوززار زوم نقرات بمسرح أدمي زدفع هو كبري حاجرنا دما حلينا إنا نيرنا ኢትዮጵያ ገፋ ዓዱ ኮይና አፍደገ ባህር ዘይብላ ኮይና እንትትነብር መጉዳቱ ንባህርኛ ጥራይ አይኮነን ከመሃገሩ ንምበር ስነት በር ባህሪ ዘስዓቦ ጸገም ኢኮኖሚያውን ጂኦፖለቲካውን ጥራይ አይነበረን ህይወት ብርክስ ዝበሉ ሰባትን ማህበራዊ መስተጋብራትን ዘናግዐው ንምበር እቲ በሰብ ሰራሕ ዶብ ከይተወሰነን ዓመታት ዝጸንሐ ጠንካራ ሕውነትን ማህበራዊ መስተጋብርን ኣብ ሓንቲ ፀሓይ ብውሳነ እንትብተን ኣብ ውሽጥ ልቦም ዘይድሕን በሰላም ገዲፉ ሓሊፉ ባህር ኃይል የሚቀጠረው ከተለያዩ የአገሪቱ አካባቢ ኃይል ባህር ኮይኑ ዝቁጠር ካብ ዝተፈላለዩ ክፋላት እዛ ሃገር እከለ ካብ እከለ ዝባለ ይነበረን ኩሉ ናብኡ እንተኣቱ ሓደ ቤተሰብ ዝኸውን ነይሩ ኣብ ውሽጢ ኃይል ባህሪ ዝተፈለየ ይነበረን ኩሉ ሓደ ቤተሰብ እዩ ሓቢሩ ይበልዕ ሓቢሩ ይሰርሕ ብፍቕሪ ዝነበርናሉ እዋን እዩ ምክንያቱ ክፉእ ነገር እንትመጽእውን ሓቢርና ነርና ኣብ ሰናይ ግዜ እውን ከምኡ ናይ ባዕልኻ መሰረተ ልምዓት ወደብ ዘይምህላው ኢትዮጵያ እተእቶምን ተውጾምን ዝኾኑ ዓይነታት ወተሃደራዊ ድሕንነትን ዲፕሎማሲያውን ጉዳያት ንምሕላፍ ብካልኦት ወደባት ንክትፍተሽ የገድዳዩ እዚ ተቓላዕነት ድማ ምሽጥር ሎጂስቲክስን ድሕንነትን ሃገር ንወጻኢ ኣካላትን መርበብ ስለላን ኣሕሊፍካ ናይ ምሃብ ተቓላዕነቱ ገፊሕ እዩ ብምዃኑ ድማ ንምሽጥራውነት ብሄራዊ ረብሓም ተቓላዒ ይገብሮም በዛን ወቅት ኣብቲ እዋን በሪ ባሕሪ ኣብ ዝነበረና እዋን ዓብይ ነገር ድሕነት ሃገር ቅድሚት ምስራዕ ነይሩ ስለዚ ኢትዮጵያ በሪ ባሕሪ ስለ ዝነበራ ናይ ባዕላ ድሕንነት ሓልያ ዝነበረት ሃገር እያ የሀገር ሴኩሪቲ ሚስጥር የመጠበቅ ጉዳይ ሓለዋ ምሽጥር ሃገር ዝካል ባሕሪ እንትህልወካይ ባሕሪ እንተዘይሃልዩካ ምሽጥር የብልካን ምሽጥርካ ብምሉእ ኣብ ደገ እዩ ዘሎ ንኣብነት ኣነ ኣብ ገልፍ ኣብ ስራሕ ኩሎም ዝተወሰነ ድሕንነት ኮይነ ሰሪሕ ኣለኹ ማለት እውን ናተይ መርከብ ድሕንነት ኮይነ ሰሪሕ ኣለኹ ኣብቲ እዋን እንገብሮም ነገራት ባሕሪ ዘለዎም ሃገራት ዝገብርዎም ነገራት ምሽጥሮም ዝተሓለወ እዩ ንሕና ድሕንነት የብልናን ከም ሃገር ድሕንነትና ዝተሓለወ እንተኮይኑ ካብ ማንም መጥቃዕቲ ንድሕን ኢና ኢትዮጵያ ብበዝሒ ህዝባ ብዓሚቕ ኢኮኖሚያዊ ዓቕማን ኣብዚ ዞባብ ዘለዋ ጸቕጢ ፈጣርነትን ሕቶ ኣፍደገ ባሕራት ዓጽዩ ክተርፍ ከም ዘይኽእል እዩ ጉዳይ በሪ ባሕሪ ናይ ትማሊ ቁስሊ ታሪኽ ወይ እውን ፖለቲካዊ ሽርሒ ጥራሕ ዘይኮነስ ንናይ ሎሚ ወለዶም መተንፈሲ ኢኮኖሚን ንናይ ጽባሕ ጥንክርቲ ኢትዮጵያ ውሕስና ምሽጥርን ሉዓላውነትን እምበር ናይ ትማሊ ስብራት ንሎሚ መእሰሪ ኮይኑ ጽባሕ ኢትዮጵያ በሪ ባሕሪ ብሰላማውን ዘላቕን መገዲ ዳግም ተኽብረሉን ምስ ዓለም እትራኸበሉን ሓዱሽ ምዕራፍ ከም ዝፈጥር ጽኑዕ እምነት እዚ ወለዶ እዩ زينو تايم أمريكان إيران كوينات دون مبال تسمعمعن أمريكان إيران كوينات دون مبال بزخلن سممعنات بزيحن نتخلتي أن هاجرات تشماغل زلا باكستان تسممع عبز متز عربي هب سويسرلاند كم زفر مفليت عام بريزيدنت أمريكا دونالد ترامب بمسرة سممعنات وشمت هرمز كم زخفات بمحبار
ድሕሪ ስምምዕ ዋጋ ነዳዲ ከም ዝነክእ የረድዮም ሰመዚ ኢራን ሃገሮም ምስ ኣሜሪካ ዝተበፅሐ ስምምዕ ንቴሄራን ዓወት ኢሎም እቲ ስምምዕነት ሙሉእ ሓሳብ ክሳብ ሕዚ ዕላው ዋላ ይኹን እምበር ቅድሚ ሕዚ ተበፅሐ ምቁራጽ ተኽሲ ክነዋሕ ተወሳኺ 60 መዓልታት ውግእ ከም ዘይህሉን ክልቲኦም ወገናት ተወሳኺ ዝርርብ ከም ዘካይዱን ቢቢሲ ጸብጺቡ ማድ ዜና ቅድመ ምዝዛሙ ቀንዲ ነጥብታት ዜና ዓለም ለኸ መዕርፎ ነፈርቲ ቢሾፍቱ ኣብ ታሪኽ ኣፍሪካ ተዛዕበየ ፕሮጀክት መሰረተ ልምዓት ኣቪዬሽን ይኽብሉ ቀዳማይ ሚኒስትር ኣብይ ኣሕመድ ገሊጾም መንግስት ፌደራል ዘላቂ ሰላምን ልምዓትን ክልል ትግራይ ንምቕጻል ዝወሰደ ቆራጽነት ህልውንኡ ዘብቃዕ ዘይሕጋዊ ጉጅለ ነበር ህወሓት ንእኩይ ዕላማ ከም ዝተጠቐመሉ ኣቦ ወንበር ትግራይ ዲሞክራሲያዊ ፓርቲ ዶክተር ኣረጋዊ በርሀ ገሊጾም ካብ ወጻኢ ኣሜሪካን ኢራንን ኩናት ዶ ንምባል ኣብ ዘኽእለን ስምምዕነት በፂሐን ዕለታዊ ማዕድ ዜና ዝተኸታተልኩሞ ነይሩ ስለም ክታልኩም የመስግን ማዕድ ዜናና መራሕኩን ኣዝረይት በሪሁ ሓቢረኩም ፀኒሐ ሰናይ ምሸት